आई चवंदा हा त जेके उलमा देवबंद के नबी जो गुस्ताख चवन पिया हकीकत में पैगंबर जा गुस्ताख आई। पोइ साईं हिकिड़ो मिसाल ॾींदा त हिकिड़ो फ़क़ीर हूंदो, पोइ पिनी पिनी के चौक ते वेहंदो त चांहि पीआं, पोइ बकरी बि गॾु हूंदी हुअसि, भोलड़ो बि गॾु हूंदो हुअसि, पोइ वञे चांहि पीअण गोदड़ी रखे उते, भोलो जो पवे त निभागो अटो वञे खाई, आख़िरी लप बचे उहा वरी बकरे जे मुंहं ते मले। फ़क़ीर चयो त मां भेण पिनी पिनी हे मुंहिंजा हॾ चिॿा थी विया, निभागो ॾे थो अटे खे बरो भोलो, वरी जो ॾिसे त खाई त बकरो थो वञे, खणी लठ हाली बकरे जा पासा त सेके। कुझु ॾींहं गुज़रिया, भोलो वञे पियो सुजंदो, बकरो वञे पियो गरंदो। फ़क़ीर चयो त मामलो समुझ में कोन, अटो बि खाए बकरो थो गरंदो बि इहो थो वञे। आख़िर टीं वते ॾिसे त हा बिली अटे खे बरो त निभागो ॾे थो भोलो, मुफ़्त में मारियां थो मां बकरे खे, ॻाल्हि सम्झो था, पर आख़िरी लप बकरे जे मुंह ते पियो मले। पोइ साईं ॿेर वारा रहमत अलाह फरमाईंदा हा, गुस्ताखी वारी धप इन्हनि में आहे, पर इहा गुस्ताखी वारी लप उलमा जो बंदि चेहरे ते मलनि था। हक़ीक़त में गुस्ताख हुई उलमा जो बंदि अदब जा पेकर چون سبحان اللہ پاک نبی امام الانبیاء محمد مصطفی جو صحابی حضرت جلیبی رضی اللہ تعالی عنہ یہ مجھے محمد جو وہ صحابی جے کے پرنائن وارو مجھے محمد پانا حضرت جلیبی بجی گھر واری حسن میں مسورا جلیبی بجے گھر واری گئے مکمائن تانو دنو مہنو دنو کہ تو سا محمد کریم انصاف نہ کیو تو کہ جو کو گھوٹ ملیو دسن جو سادو رنگ جو کاڑو نبی پاک مجھے محمد کریم کے پتو پیو جلیبی بجے مائی کے مہنا پیا ملن نبی پاک فرمایو جلیبی رو کاتھے امام الانبیاء دے کچہری میں آیو صحابی تجھے بھکتن تو قربان نصیب جو مقابلو کیڑو کندو جو کوار گولن وارو مجھو محمد پاک نبی فرمایا کاتھے ہیں جلیبی حضرت جلیبی بایو امام الانبیاء مجھے محمد کریم پاجے نبوت وارو ہتھوں مار صحابی جے چہرے تے ملیو مفتی محمد تقی عثمانی خطبہ جمر واقعو ایندو واقعو ہاندو تے جلیبی بجو چہرو ایں چمکندو پیو اجے چوری جو چنڈ چمکندو یہ پیغمبر کریم دے ہتھن مبارک دی برکت آ مجھے محمد صحابی آ تے جابر رضی اللہ تعالی عنہ فرمائی دو پیو آ جہاز جو موکیو آ جہاز جو میدان آ نہ سان دے پین دے لا پانی آ نہ وضو دے لا پانی آ تے جابر تو فرمائے ماں پیالو کھنی صاحب ماں پانی جو چندو کیو آ پیالو بنائے نبی پاک دے گھنی آیو آقا قربان ونیا سئی او ڈک پانی جو بچو آ پاک نبی مجھے محمد تو فرمائے پھر رگڑ تی نہ کر غم نہ کر امام الانبیاء پاجے نبوت وارو ہتھڑو بارک پانی میں بوڑے جو کجو آ تے جابر تو فرمائے 1400 صحابہ پانی پیتو آ 1400 صحابہ پانی بھریو آ پر پانی میں کر رہی نہ آئی آ امام الانبیاء نے ہتھن مبارکن ماں پانی جاری آ مجھو عقیدو آ مجھے ولڈن جو عقیدو آ مجھے جماع جو عقیدو آ مجھے استادن جو عقیدو آ ایڈو زمزم جو پانی بھرے آ جنن جو پانی بھرے آ پر امام الانبیاء محمد مصطفیٰ دے آنگر مبارک انوارے نکتل پانی جو مقام مچھے آ نظر کجا اچو تما کے نبی پاک دے وارن مبارک نی برکت بدایا مدینے جی ہکری مائی آ حکمت میں ودی مسون تھی وئی مجھے محمد جا صحابہ گجی آیا اما کیڑی بھوک ہن دیا کیڑو علم پڑھ دیا تو دے جے کو مریض ویندو آ خالی نہ ویندو آ اما کر ونی کرے تبلی جو کھنی آئی او وار کڈندی پیا او اما مجھے محمد جی صحابیانی آ چوندی پیا او محمد جا شاگرد نبی جا غلام یو مجھو کم کمال نہ ہے یو مجھو کمال نہ ہے جے کو موڈ مری دی دعا ماں پیالے پانی میں نبی پاک جو وار وجی کرے دھوئی ماں مریضن کے پانی دیندی ہاں تا زندگی میں بیمار ہی نہ تھیندو آ حضور کریم دے وارن مبارک جی برکت اچو پیغمبر کریم دے پسینے مبارک جی برکت سمجھایا نظر کجا مجھے محمد جی صاحب یانی آ اما ام سلیم
امام الانبیاء کے دعوت کیاں گرمی جی موسم امام الانبیاء اما سلیم دے گھر آیا چہرے تا نظر کدیا نبی پاک محبوب محمد کریم نے جس میں عطر ما پسینو وہندو پیو اما ام سلیم کپا جا پوپا کھنی گرے او گندی وری نیپونی دی شیشی میں رکھ دی ویندیاں پاڑے دی مائی چوندی پیاں اے مائی ام سلیم اے چھا کندی پیاں اما سلیم چوندی پیاں تما پنجا بچہ پرنایا نیانیو پرنایو پٹر پرنایا دنیا جا عطر امبیر لاتا ہوں دا ماں جنے پانجو پٹڑو پرنائی نو ماں عطر کون ہن دی مان دنیا جا امبیر کون ہن دی مان نبی پاک محمد کریم جو پسینو بارگ لائی نو حضرت امام غزالی رحمت اللہ نے پانجے کتاب لکھوں آر تا اما سلیم شادی جے موقع دے پانجے بچن جے پیغمبر کریم جو پکھر مبارک لاتو آر غزالی رحمت اللہ نے پانجے کتاب جند لکھوں آر تا ستن خاندان تے ام سلیم جے بچن میں نبی کریم جے پسین جی خوشبو نویا اچو ماں اما کے انیا بودھایا نبی پاک جے کرتے مبارک جی برکت بودھایا اما آشا تھی فرمائے اگر اما آشا تھی فرمائے مریض ماں آشا نہیں دا امام الانبیاء جے کرتے مبارک جو پاہوں ماں مہتے کرے پانی پیئین شفا ملنی شفا ملی بینی حضرت اما غلیمہ حضرت اما غلیمہ دی فرمائے ماں نبی کہے ماں پاک نبی امام الانبیاء گے پاک کے کھنی آئیاں ماں محمد کے پالینا ماں اما غلیمہ دی فرمائے امام الانبیاء ایندہ ویا ایتے تبر کے جو عالم تھی جو ماں تپل جا پئی پر حلیمہ جو قبیلو بھی پلنا لگو دس اے حلیمہ ساتھیا کدا آدھوی سنو لال ماں یوں تھی جو نا اما حلیمہ دی دس اے حلیمہ ساتھیا کدا آدھوی سنو لال اکھیوں مازا گل بسر اکھیوں مازا گل بسر چہرو تائیں جو ولہا اکھیوں مازا گل بسر چہرو تائیں جو ولہا لکے شپے تو چندرو آسمانی لکے شپے تو چندرو آسمانی دسی تائیں جو حسن و جمال تم کو نہ کہوں ہی غریب ہوئو اے اصل میں گی تا امیر ہوئو تم بارا کھیاں گا میرن جا اے میر وزیر وڈیرن جا مکہ محشر تائیں کو خط دونا مکہ محشر تائیں کو خط دونا ایہو بچڑے جو اکمار دس اے حلیمہ ساتھیا کدا آدھوی سنو لال پاک نبی امام الانبیاء محمد کریم دے لعاب دہن جی پر قدر سمجھایا مجھے محمد کریم دو صحابیہ جے کے چار گھر واریوں تمہاں سا ہکم آئی موتنگ ہوں پیغمبر جو صحابیہ چین گھر وارن جو شوہرہ اے مائیے کی بیبا حکمر سا آلائے بھی گال سمجھو تھا پیغمبر کریم مائن کے حکمت واری سہلائن واری حکمت بھی سمجھائی ڈاڑے تو سبحان اللہ امام الانبیاء مجھے محمد کریم جو گھر واریوں پاک نبی جے گجی آئیوں آقا اماں کے پیارے میں پیاری گھر واری کہنی آ مجھے محمد کو فرمائے جکر ہن کے چما دو ہی پیاری آ ہوا کار جیوینی جکر ہن کے چما دو ہی پیاری آ ہوا کار جیوینی واہ مجھا سونا تجھے حکمتوں قربان ونیا امام الانبیاء فرمائے رات جے حتن میں ماں محمد مصطفیٰ کھار کان دیا واہ ماں محمد کے سب بھن کو پیاری آ رات جو تھے مجھوں امام الانبیاء ہر ایک گھرواری جے گھروائیں پاک نبی مجھو محمد تو فرمائے خار کا تو کھے دو جائیں تو ماں محمد کے سب بن کا پیاریاں پر فلانی کے گالن نہ کجائیں پری بھی گھرواری جے گھروائیں خار کا تو کھے دو جائیں تو ماں محمد کے سب بن کا پیاریاں پر فلانی کے گالن نہ کجائیں تو صبح جو تھے مجھوں ہر ایک نبی جی گھروانی پیغمبر کریم جے وزوہ وارے چہرے انور جو دیدار کرے مرکن ماں محمد کے پیاریاں وہ چندی بنن ماں محمد کے پیاریاں گال رس میں رہ جے وے
امام الانبیاء جو صحابی چین گھرواروں جو مڑسا گھرواریوں پچھن دیو پیون کیڑی خوشبو نہ دوا یمن دی خوشبو نہ ہے عراق دی خوشبو نہ ہے فلسطین دی خوشبو نہ ہے کاڈو خوشبو آ نی صحابی چوندو پیو ماں بلوغ دے منزل کے پہنچو مجھے پیٹ تے پٹھی تے دانا نکری بیا گندو وندو پیو کنو وندو پیو اماما کے محبوب دے کھنی آئی امام الانبیاء پانجو لوا پہ دن کدی کرے ترن تے لاتھو آ صحابی تو فرمائے ماں نبی پاک جو لوا پہ دن پانجے جسم تے ملیو آ 21 سالا مجھے جسم محمد جے لوا پہ دن جی خوشبو نہ وئی آ محمد مصطفی عظمت محمد مصطفی سخاوت محمد مصطفی نعرہ تکبیر ان جے کرے رب قرآن میں فرمایو فرمائے بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ دے پانجے قرآن میں تو فرمائے ماں مومن جے مچھو ودے میں وڈو تھورو کہوا اللہ توں کیڑو تھورو کہوا رب تو فرمائے محمد جڑو نبی دنو مان سبحان اللہ ماں بادن میں چوندو آ اجو کا سانجا خطیب بادن میں چوندا تے جے ٹائم تے اما آمنا گے محمد مصطفی جاؤں آ گھر جو اترو تے قرب جو عالم آ نظر کجا آمنا وڑ اترا بھی پیسہ کونا نظر کجا جو تیل وٹھی کرے لیو بارے ماں بادن میں چوندو آ مجو وجدان تو چوے جے تے رب چے پیو مائی آمنا جے کے دیا بارے تاریا تھی اوے بھی وسائے چھڑ او محمد تو جائے جو کو جہان کے من نور کندو نظر کجا جو مکے میں امام الانبیاء جا جو مکو مکرمہ بن جیو مدینے کے مقام دو ملے نسبت محمد کرے ابو بکر کے مقام دو ملے نسبت محمد کرے عمر کے مقام دو ملے نسبت محمد کرے عثمان کے مقام دو ملے نسبت محمد کرے علی کے مقام دو ملے نسبت محمد کرے متا کو جویں اے وہابی علی کے نہ منیدا رے ما وادن میں چوندو آ چو علی علی آ حق جو ولی آ شیر جلی آ نکر نفرت اے دے علی آ جے تو دے بھی حیدر علی علی آ اے دے بھی حیدر علی علی آ نارا مارے علی دا حبدار علی دا نارا مارے علی دا خوبدار علی دا نارا مارے علی دا خوبدار علی دا تو کر نہیں سکتا انکار علی دا نارا مار علی حق دی زبانی ہے آقا دی بیانی نارے تکبیر شان حیدر اکرار شان صحابہ والوین نعرہ تکبیر علی حق دی نشانی ہے آقا دی بیانی تو کر نہیں سکتا انکار علی دا نعرہ مارے نعرہ مارے حضرت علی کے بھی منن وارا علی عابدا علی زاہدا علی صابرا علی محققا علی غازی علی قاضی علی نمازے نظر کجا حضرت علی نمت روایت کندو پیو تا امام الانبیاء دنیا جے جہان نو بنن وارا ہویا پاک نبی فرما علی برتن کھنیا تمام محمد کچھ وصیتوں لکھاں تے تے مت امام الانبیاء جو پنے اے پنے جو زمانو کونے امام الانبیاء یا ونن دے پنن تے لکھندا یا ہڈن تے لکھندا یا برتنن تے لکھندا حضرت علی تو فرمائے ما کے دل میں خیال آیو متا ما برتن کھن ونا امام الانبیاء دنیا دے جہان نو ہلیا ونا حضرت علی عرض کندو پیو آقا قربان ونا وصیتوں بدھایو علی یاد کندو چودا حضرت علی حکمت علم جو بھی سمجھو نظر کجا ایکڑو عیسائی حضرت علی رے سوال کھنی آیو علی علی حیدر قرار کے چوندو پیو علی ما سوال کھنی آیو ما مناظرے دل آیو ما مقابلے دل آیو علی جے کرے ما کے مارے وے ایو وعدو پیو کیا ہے وچن پیو کیا ہے تجھے محمد نبی جو کلمو پڑھی مسلمان تھینم
حضرت علی تو فرمایا کم نہ کر گنتی نہ کر گھبرائنا حیدر تا حاضر وا حضرت علی فرما کر سوال علی تماں جے قران میں لکھلا جے کہ جنتی جنت میں وینا ان کے وڈو سونو تام کھادو ملنو علی جنے جنتی جنت میں وینا جو ان کے تام ملندو کھادو ملندو اللہ پچرائے رکھو آیا تازو ملندو حضرت علی تو فرمائے اللہ پاک پچرائے تیار کرے رکھی چھڈیو ہاں عیسائی چوندو پیو ہاں علی یو تو کھادو دھپ ہنی ویندو پارو تو تھی ویندو وا علی تجھے علم حلم تو ماں قربان ونا حضرت علی تو فرمائے جے کا تو باغ بارے مانی پچائی دو ہاں یا بی درب ازل کو بنائی یا نہ تھدی تھی یا نہ گھٹ تھی یا اللہ تساگو حضرت علیاں پر بیو سوال کندو پیو علی پکھی کترو بھی متھے ویندو اڈڑی ویندو پر نظر زمین میں ہوندی معاملو کیڑو حضرت علی تو فرمائے پکھی بھی تماں سان جے سب کو دیندو کترو بھی متھے ونجو موت آیو تھ ونجو زمین میں آ حضرت علیاں انیا سوال کندو پیو علی وری بھی مجھو سوال تماں جے محمد نبی جی قبر کاتھے آ عیسیٰ جی قبر کاتھے آ پاک نبی مجھو محمد تو فرمائے امام الانبیاء جو روزو مدینے میں ہی اکیوں سلغ بھی بن جے آدو خجن دم ختم تھی ونے سری دار میں دل ربا جے سدن در جو در بانو تھی دی دوے ہی رہا بس بھی جی آر میں ہی اکیوں شلغ بھی بن جے آدو گجر دم ختم تھی ونے صرف دیدار سائی جن جے سگر میں ستو سائی جن جے شغر میں ہجا پیو ستو لوگ دے ایلتوں بھل لتاڑے پیو لوگ دے ایلتوں بھل لتاڑے پیو مست ہوں دیوں نگاہوں پیوں پیار میں نظر کیا حضرت علی کے چوندو پیو تماں جے محمد نبی جی قبر یعنی روزو کاتھے آ جے مدینے پاک میں آ عیسیٰ کاتھے آ جے رب متھے گھرایو آ جے مانا تماں جے محمد نبی جو مقام و شان اساں جے عیسیٰ کو گھٹ جو رب محمد کے زمین میں سماریو آ عیسیٰ کے اللہ متھے گھرایو آ حضرت علی تو فرمائے چار کتاب دکھنی جو خالی ترازو گھرائی آ ترے کتاب ہکڑے پاسے میں رکھیا ہکڑو ہک میں رکھیا حضرت علی تو فرمائے ہن تو ماں کے بدا انی بنی پاسن ماں وزن وارو پلڑو کہڑو حضرت علی کے چوندو پیو علی جکو ہے چا وزن میں متھے آ جکو متھے ہلکو آ حضرت علی تو فرمائے ہے چو پلڑو مجھے محمد مصطفیٰ جو آ حضرت علی آ حضرت علی جا بھی بد غلام علی جے بدن جا بھی غلام سبحان اللہ حسین کے کیرو نہ منینو ماں وادن میں چوندو آ حیدری ہوا جیوڑ قرآن حسنی ہوا جیوڑ نمازا حسینی ہوا جیوڑ نمازا سبحان اللہ حسین سا مجھے محمد جو کیڑو دوڑو پیارا ماں واقعو پڑھیو آ ایکڑو مرتبہ امام الانبیاء اما فاطمہ جے دروازے تے آیا اما فاطمہ نبی پاک پانجے بابے محمد کے دسی کرے مرکندی پیا امام الانبیاء بھی کلی پیا نبی پاک فرمایو پٹ فاطمہ کھلندی پیاں آقا ساہو تو نہاریو اللہم صلی علی سیدنا محمد النبی الامی و آلہ و بارک وسلم عدد کل معلوم لک دائم ابدا ابدا امام الانبیاء مرکی پیا پاک نبی فرما پٹ فاطمہ مرکندی پیا اما فاطمہ ارزو کندی با کا سامو تنی ہاریو نبی پاک مجھے محمد کریم سامو جو نہاریو حسن جا ہتا حسین جے چیل میں آ حسین جا ہتا حسن جے چیل میں آ پاک نبی مجھے محمد تو فرمائے حسن تکر نکر ہتا ہیٹ لائے جد متا حسین مارے نہ ونجے
अम्मा फातिमा मुर्गी करे चंद बा कुर्बान मन्या हसन भी तो मोहम्मद जो बच्चो आ हुसैन भी तो मोहम्मद जो बच्चो आ प्रतिमा दे गाल मा मालूम थिंदो पियो आ हुसैन हाराए हसन कदे पाक भी मुजो मोहम्मद तो फरमाए पुट फातिमा जेकर नंडो बा वडे के मारे या तो ही नथी पोनी इमामुल अंबिया फरमा पुट फातिमा जिब्रील भी खड़ो आ जिब्रील हुसैन जे हक में आ तो जो बाबो मोहम्मद हसन जे हक में बीठो आ नबी मुझे मोहम्मद के एतरा तो बतड़ा प्यारा हा वाह वाह हुसैन तेडा मता कुछ तो मुल्ला सिर्फ शेर पड़े तो पर मुझी पांजी मोहब्बत वाह वाह हुसैन तेडा रब शान है वधाया वाह वाह हुसैन तेडा रब शान है वधाया हस हस तेरा कुदा विच हस हस तेरा कुदा विच सर जान है कताया वाह वाह हुसैन तेडा रब शान है वधाया हसनैन जो तू एक छा सारो जग दीवानो अरशन ते घुमण वारो सरदार जन जो नानो अज अज के इंशाल्लाह पांजे बचन के कुरान वाली चली मागे भी खंग छोड़ो के गल है कुंदो सगा वर हयाती रही जो को मा गलाया तो बुदो अल्लाह तबाराक व तआला पांजे बार गाय लई के अंदर मंजूर मकबूल फरमाए अदा कुरान ओ नमाज को सवा चाड़ो ही कोने अज अज के इंशाल्लाह पांजे बचन के कुरान वाली तालीम देवाए माके वाक्यो याद आयो इमाम लंबिया जी हदीस आ हुजूर फरमायो जने जन्नत जहन्नम जा फैसला थी वेला जन्नत जे दरवाजे ते बस थी शहीद चोंदो पेरा जन्नत में मा वन्ना आलम चोंदो पेरा जन्नत में मा वन्ना अल्लाह पाक जा मलाइक वकील थी करे अल्लाह जे कुरान में केस पड़ी छदा रब फरमायो दलील तवाडो फैसलो मा अल्लाह पड़ियो शहीद के जंदा पेरा जन्नत में तू की वेंदे जे मा अल्लाह दे नाल ते जान बच्चा माल कुर्बान कयो आलम चोंदो मलाकन के तमा डर कयो तमा पान पियो गलाए शहीद के चोंदो जेकर दुनिया जे तक्ते ते शहादत जो बदलो शहीद वारो इनाम एजाज मां न बुधाया त तू शहीद कीअं थे हुजूर फरमायो अल्लाह पाक आलम जे हक में जन्नत जो वणण जो पहिरा फैसलो दींदो अज आज के इंशाल्लाह पांजे बचन के कुरान वारी तालीम कुरान को सवा नमाज को सवा चाड़ो ही करे हाने मियां मा पांजे पासे असल मा भी मदद जी जो पाण गड्या पिया हाने घणी पन्नो अकल व्या को मा पांजे पासे मियां जे मरहल में मजो कुछ समाव लई जा कोठो वयम तो एकडो पाड़े जो मराओ जे मौली साहब दुआऊं घुरी घुरी थकाऊं कुरान देखायो पर अल्लाह हुकुम को मन हालांकि ये जुमला चण कुफरिया न गलत है साईं हमदुल्लाह आले जो रहमतुल्लाह अलैह फरमाईंदा पर अच्छा उजरा थी करे अल्लाह को घुरंदो रब खाली न मोटे मूसा पैगंबर जी दुआ कबूल न पई थे एक गुनहगार जे करे तमा सजा कल्ब त कारा हन वारो वांदो नाए मौला रशीद ने गंगोई रहमतुल्लाह तिर्मिजी जो सबक पियो पढाए एकड़ी माई आई चे मौला गंगोई तू आ चे माया चे मौला मा तावीद वठण आई आ चे मा साजो तावीद चे मौली साहब सींद कढा दी सिद्धी पर निभागी फिदी दी थी वनी एड़ियो मायो भी गुजरियो थव छो त मायन में तावीद जो डबर वडो आ ए न बा मौली साहब जी फाथो साईं खिलो जे अमा एड़ो तावीद मा भी कोन सके असा बलोचिस्तान नाड़ी वे आ रिवाज ते मा घणो वेंदो आ पो एकड़ी माई आई कुराड़ी होजे छे मौली साहब मा तावीद लायो मुजो अमा मा तावीद कोन लखंदो छे बाकी मौला किए थियो गाल समझो त माना जे को तावीद न थियो त मौलवी कोन है गंगोई रहमतुल्लाह अलैह तंग थियो को साईं फरमाईंदा सामो जो नजर कम पेन भी नजर आई कागज जो टुकड़ो पो साईं खणी करे इया आयत लिखी इया कनाबुद व इया कनस्तईन इया कनाबुद व इया कनस्तईन इदन सिरातल मुस्तकीम ये जो जुमला लग्या तो साईं फरमाए अम्मा जदे सींद कढे न यो पन्नो वेढे इन विच सींद ते रखी ई चो जाए अल्लाह मां बानी भी तुजी इबादत भी तुजी कंदी आ मुजा अल्लाह रस्तो भी ठाया फिडो पियो थी वने इन रस्ते के सिद्धो बनाण वाली जात भी तुजी त गंगोई रहमतुल्लाह अलैह फरमाईंदा हफ्ते खां बाद सागे जगह ते सबक पढ़ाया पियो सागी माई आई साईं फरमाए अम्मा दे हालवाल चे मुल साहब एड़ो तो जो तावीज लगो आ जो मां तड़ु थी करे फणी थे जान तदे भी ने भागी फिडी नथी थी गाल समझदा माने एड़ो को गंगोई रहमतुल्लाह अलैह फरमाईंदा त मां खुद पाण तज में पर त मावारे तावीज में वो सरो काडो आ अल्लाह अकबर इन में मालूम थियो छो त अल्लाह जो वली हो जेको भी अच्छो उजरो थी करे रब को घुरंदो आ न अल्लाह खाली न मोटे
غفور الرحیم اچھو تو سینا رب کریم دے دروازے دے سائیں بڑا حماد اللہ حالج وی رحمت اللہ علیہ خطبات حالج وی جن کو نکو لکھو عالم کو مثال بدندا ایکڑے بزرگ دے مرید ویو جسے ما کے اولاد نتی دے تعویذ جو تعویذ وٹی سال بن کو موٹی آیو جسے حرام دے اولاد اے توارے تعویذ سری کو نکو او سائیں فرمایا پٹ مائی وٹی جسے مائی تے کون وٹی اچ باقی پانا کڈن مائی وٹھن دے تے اولاد تھی دی اللہ دی تر ایندا سے تے معافی ملندی نہ دا او اسا پھوکا جو باغ دی وارے ہوٹل تو جنے تو بغدادی اللہ ہی معاف اچو رب کریم دے دروازے تے برا جے کو ما گالایو اللہ تبارک وتعالیٰ پنجے بار ہے الائی دے اندر منظور مقبول فرمائے جے دوست قران جو درس سنگاریو رب پاک دے مال میں عمر میں بچن میں عزت میں آبرو میں برکت فرمائے حال کو نو مکھ کھنگ ڈاڈیا گالائے کو سگا چہ بٹڈی مسلسل پروگرام مو سمجھے کرے اثر ہو تو کاتے گل گال چوں نا پوچنا بابا نے مولا نے بھی نہ کرا سکا جو مولا بیمار ہو تھیندو مبارک منا سادی تھی دیا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے مورن جڑا مور ویا میر مری جوانن دے جائے تے بیٹھا چبڑ چڑھی انو دیندا ہا اٹھندے سے سلا ویا تا سڑی اکو نائی حقیقت میں ویا حاکم بھی تا کھری سراج اوہے ملک ویا چری جے کہ چور ہا ہن چونکا جا کاہما کمند نہ تھی تڑے گری چاڑھے گھر اکما امب نہ تھی تڑے پھٹی تھلے فر پراو پنجو نہ تھی تڑے لٹی دیس گھر پیر ما پرور نہ تھی وج کیڈو بھی طاقتور پٹ جو گھوٹو لطیف چے تڑے ہلیو ونے سر تبھی ساتھ رو ست جو وما علینا۔